سيد سائين اهڙي ته محبت، پيار ۽ عشق جي ستي اسان کي وڌي جو ڪو وقت هيو جڏهن سيد جي اڱڻ تي ايندا هئاسين، سائين ڪڏهن راڳ به ٻڌائيندو هو، ڪچهريون به ڪندو هو. سنڌ جي تاريخ، سنڌ جي تهذيب، سنڌ جي هزارين سالا شاندار ماضيء کان به جڏهن واقف ڪندو هو ۽ انهي وقت هي نوجوان سڀ ڪي ڇوڪرا هوندا هيا، ڪي ڳاڙها ڳڀرو هوندا هيا، اڄ انهن جا اڇا وار ٿي ويا آهن. هڪ دفعي عابده پروين پئي ڳايو ته سنڌ جي نوجوانن چيو ته سائين عابده کي چئو ته جيئي سنڌ جو ڪلام ٻڌائي. وري سائين جو يار غار هوندو هو ويس ڪريم بخش نظاماڻي.